والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیاں میں جتنے مرحومین اس دنیا تو تر گئے، مالک جنت الفردوس سے جگہ عطا فرما، کربلا والے نے سایہ انہاں دی قبر تے قائم دائم فرما، جتنے عزادار تر کے آئے مالک قدم با قدم اجر عظیم عطا فرما، بے اولادن اولاد نرینا عطا فرما، صاحب اولادن دی اولاد نو نے کرسالے بنا، ملک چمن و سلامتی قائم قدائم فرما، ہر شریف کی عزت محفوظ فرما، جو بیمار ہے مالک شفا کلی عاجل عطا فرما، ایک مومن بیمار ہے دعا ذمہ لا، اس بیمار کربلا دی بیماری دا صدقہ مالک شفا کلی عاجل عطا فرما، واجب شمن کے بلند آواز نال آمین حق سعادی برحق امام زمانہ دا جل ظہور فرما، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد، نعرہ تکبیر، کافی آبا موجود ہو، علی دل دنا بہت بلند ہے، صدا بلند کرے، سنا رہے تکبیر، نعرہ رسالت، واجب شمن کے ہاتھ بلند کر کے کل ایمان، نعرہ حیدری، یا علی حسینیت، بہت بڑے ذاتیں شاید مسئلہ ہے، مسئلہ بھی ایک ربائی ہے، نہ پھر ربائی میں اوپر ایک ربائی ہے، جب ہم نے کہا ہے کہ ہماری ہے کامرہ، ذرا فکرے سوچ سمجھتے ہیں، جب ہم نے کہا ہے کہ ہماری ہے کامرہ، حق بات حق بات تم کو تو تمہاری ہے کربلا، کب ہم نے کہا ہے کہ ہماری ہے کربلا، حق بات حق بات تم کو تو تمہاری ہے کربلا، جس نے سلے نبی پہ اتاری ہے آیتیں اسی نے جو ہمارے دل پہ اتاری ہے کربلا، جڑا بندہ سلوات ذاکر تے احسان کریں دا نہ پڑے جندا ایمان ہے بے گھرانا لائے کے سلوات ہے اچھی سلوات، ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قرآن دی ابتدا تے صلوات، الحمد للہ الذی نور قلوبنا بمصائب الحسین صلوات، والصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین صلوات، صاحب تاج والمعراج والبراق والعلم، اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوات، سنی شیعہ نبی دی ذات اچھی صلوات، تھوڑا زینت المسجد مل ممبر فات لوہدے ول بدرے ول ہنے کبیر العلم ابی الحسن ول حسین سید الاولیاء امام الہدا امیر المومنین صلوات، وعلى سيدتين الجليلتين المقدومتين حسس کے کڑا دے تفصیل نہ میں توں
پوچھ ظالم تے اے فیصلہ آپ مکائے میں نیزا چھوڑ جگر وچایا میں دے ظلم دا وزان دسائے جڑے چیلے منائی بیٹھے سمجھا کے وین سنا من جتنے جوان علی اکبر دے ماتمی آئے بیٹھے بارہ محرم کوفے دا دربار تخت بائے کے بغیر تینا ہم بیٹھے دین دے قاتل رستے پہن زینب دے دکھ علی اکبر دا قاتل آئے اس نام لیتر اس کے بھگائے سدے کم ڈھیرے اجرت تھوڑی میں دا ظلم زیادہ ہے تیرا انعام تھوڑے حرامی دے تفصیل دسا میں تو موقع تے کوئی نام یا مینو کوئی گواہ دے اذان دارو جدہ گواہ منگے سجے دیٹھس کھبے دیٹھس جنہاں نو سمجھ آئی اکھاں واس پئیاں سجے کھبے دے کڑوں پاس رچائے جتوں حسین دی سانگ اون پاس رچائے جتاں پیو پتر ایک کڑی اچ قید آئے متوں پاس رچائے جتاں ایک رسی آئی گل ستا رہا ہے حرامیاں دے میں تفصیل پوچھ دا سجے کبے کیوں دے دائیں میں گواہ منگنا سجے کبے کیوں دے دائیں ماتمیوں حرامیاں دے میں دے کل نہ پوچھ اے درد اکبر دے تو پیو تو پوچھ تیا پوچھ بیمار بھرا تو جائے برکیاں ویچ باؤں اوکھا پالائے پوچھ پالن والی مات بلہ ہوئے حسین دی مات اڑے آنسو عبادت اچھ شمار سونا گریہ کیتا نے میں اس بی بی دے لوگ پڑھنے جڑی نو میرا آوان دیں اللہ شنہ لوین گزری جی میں رشتہ ہی کوئی نہیں تیریاں دھیاں دے پر دے ہوں اکھو بستی ہے جاندے تے شام دی مسافرہ مہر لاوے مسائب فان نہیں کھرا تے جھولی پھلا بس ماما بینہ سید آدھیاں جڑیاں پر دے چھو موجود ہو بہت بڑے فقیر سید دی نگری ہے میں دعا دکھاتے راضے رویاں جیڑا بندہ ذہنی طور تے ازادار تے مکانی بن کے مجلس اچ بیٹھے زمانے دی غریب تو غریب بہن موت حق در آئے ایک بھرا مرونے ایسا رشتہ ہے چالی دی بہن روندی ہے ایک وین نہ لو جا وین نہیں رلدا جنہاں کو میرے لفظ سمجھ آن دے پہن غریب تو غریب بہن ایک بھرا مر ونجے نا چالی دین رون دیئے ایک وین نہ لو جا وین نہیں رلدا یہ مصنوعی چیز ہے جتو تک میری آواز پہنچ دی پئی ہے کہیں بہن دا بھرا ٹر ونجے بہن پہ یووے بھرا دی لاش تے وین کریں دی بڑا مہمان میں دے لفظان دی تعید واسطے کاغذ کلم چاہ کے بہن دے وین لکھتا رہا میں چالی ڈی رو سی ہکنا لو جا وین نرل سی ایڈی غریب ہے یلی دی دی نو بیراوان دی اللہ شنکت آرچ ہاتھ پابند ہو گئے
ਇਹਨੇ ਗੁਜ਼ਰ ਗਈ ਜਿਵੇਂ ਲੱਗਦਾ ਹੀ ਕੁਝ ਨਹੀਂ। ਤੇਰੀਆਂ ਦਹੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਏ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਇਹ ਪੰਚਾਇਤ ਸੱਤ ਜਿਹੜਾ ਹਾਏ ਕਰਦਾ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਹਿਮਾਇਤ ਚ ਵੀ ਹਾਏ ਨਿਕਲਦੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਬੰਦਾ ਹੈ ਕੋਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ। ਜਵਾਨ ਦਾ ਦਿਲ ਹੀ ਸਖਤ ਹੁੰਦਾ, ਹਾਂਜੀ ਬੰਦੇ ਦੇ ਆਪਣੇ ਵਾਸਤੇ ਹੀ ਤਮੀ ਬੰਦਾ ਤਵੱਜੋ ਕਰਦਾ, ਦਿਲ ਤੇ ਜ਼ਖਮ ਲੱਗਦਾ, ਅਸਰ ਦਿਮਾਗ ਤੇ ਹੁੰਦਾ, ਅੱਖੀਆਂ ਚ ਪਾਣੀ ਜਾਰੀ ਹੋ ਜਾਂਦਾ। ਲੇਕਿਨ ਇਤਨਾ ਜ਼ਰੂਰ ਆਦਾ ਤੇਰੇ ਆਂਸੂ ਕੀਮਤੀ ਬੜੇ। ਇਹ ਲਫਜ ਮੈਦੇ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਬਾਬਾ ਮਰਹੂਮ ਅਜੀ ਆਸ਼ਿਕ ਹੁਸੈਨ ਕਿਆਮਤ ਮਾਲਕ ਉਹਨੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ, ਉਹ ਪੜ੍ਹਦੇ ਹਨ ਵੀ ਮਰਹਮੇਨ ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਖਮਾਂ ਦਾ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਦੇ ਆਸੂ। ਮਜਲਿਸ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਕੱਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਨਹੀਂ ਬਣਦੇ, ਇਰਦ ਗਿਰਦ ਮਲਾਇਕ ਬਣਦੇ, ਤੇਰੇ ਹਰ ਡਹਾਵਣ ਵਾਲਾ ਆਸੂ ਉਹ ਇਕੱਠਾ ਕਰਦੇ, ਜੰਨਤ ਵਿੱਚ ਲਾਏ ਵੈਂਦੇ, ਸੈਯਦਾਂ ਨੂੰ ਪੇਸ਼ ਕਰਦੇ, ਮਾਂ ਮਰਹਮ ਬਣਾ ਕੇ ਬਾਈ ਸਜਾ ਪੁੱਤਰ ਦੇ ਜ਼ਖਮਾਂ ਤੇ ਸੁਟੇਂਦੀ ਹੈ, ਸਾਰੇ ਜ਼ਖਮ ਮਿਟ ਵੈਂਦੇ, ਦੂ ਜ਼ਖਮ ਰਹਿ ਵੈਂਦੇ। ਮਾਂ ਪੁੱਤਰ ਤੋਂ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਸ਼ਬੀਰ ਮਰਹਮ ਦੇ ਹਿਰਾਈ ਜ਼ਖਮ ਬਚ ਗਏ, ਗਰੀਬ ਆ ਦੇ ਅੰਮਾ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ ਦੇ, ਪਿਓ ਬੁੱਢਣਾ ਹੋਵੇ ਪੁੱਤਰ ਜਵਾਨ ਮਰ ਵੰਨੇ, ਅੰਮਾ ਜ਼ਖਮ ਨਹੀਂ ਮਿਟਦੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ ਰੋਂਦਾ, ਮਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਤੋਂ ਵੱਡਾ ਜ਼ਖਮ, ਮਾਂ ਦੇ ਗੱਲ ਚ ਬਾਈ ਪਾ ਕੇ ਤੇ ਮੇਰੀ ਭੈਣ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਜ਼ਖਮ ਹੈ। ਇਹ ਆਸੂਆਂ ਨਾਲ ਕਿਵੇਂ ਮਿੱਥੇ ਉਹ ਜ਼ਖਮ, ਇਹਨੂੰ 40 ਸਾਲ ਮੇਰਾ ਸਜਾ ਖੋਰ ਲੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਵਾਨ ਨੌਕਰ ਆਉਂਦਾ ਤੇ ਜੇ ਰੋ ਪਵੇ ਨਾ, ਮੈਂ 40 ਸਾਲ ਪਾਣੀ ਨਹੀਂ, ਖੂਨ ਰੋਂਦਾ। ਗੈਰਤਮੰਦ ਬੰਦਾ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਉਂਦਾ, ਗਯੂਰ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਦਹੀਆਂ ਲੈ ਕੇ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਯਾਰ ਤੁਸੀਂ ਆਏ ਸੋ ਕੋਈ ਤੇ ਇਲਾਕੇ ਦੇ ਜਿਹੜੇ ਦੂਰ ਤੋਂ ਅਜ਼ਾਦਾਰ ਆਏ ਹੋ, ਰਾਜ ਸਾਹਿਬ ਰਸਤਾ ਕੋਈ ਨਾ, ਕੋਈ ਨਾ ਹੀ ਨਾ ਮੁਸ਼ਕਿਲਾਤ ਹਨ। ਬਾਈ ਸਜਾਦ ਮਸਕੀਨ ਬੰਦਾ ਦਰਬਾਰ ਤੇ ਆ ਕੇ ਹਰ ਸਾਲ ਮਜਲਿਸ ਕਰਾਉਂਦਾ, ਐਲਾਨ ਹੋਇਆ ਸੀ ਇਸ਼ਤਿਹਾਰ ਬਣੇ ਹੋ ਸਨ, ਇਹਦੀ ਜੋ ਮੁਸ਼ਕਿਲ ਆਈ ਤੇ ਮਜਲਿਸ ਚਾਹੁੰਦੇ ਗਯੂਰ ਤੁਸੀਂ ਕੱਲੇ ਆਵਾ, ਜਿਹੜੀਆਂ ਪਰਦੇ ਚ ਆਈਆਂ ਬੈਠ ਕਹਿੰਦੇ ਕਿਉਂ ਆਈਆਂ, ਜਿਹੜਾ ਸੀਗਾ ਤੇ ਰੋਣ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕਰੇਂਦਾ। ਇੱਕ ਮੌਜਦਾ ਹੀ ਬਾਣੀ ਦੇ ਬੁਲਾਵੇ ਤੇ ਜ਼ਾਕਿਰ ਆ ਸਕਦਾ ਹੈ, ਜਵਾਨ ਬਜ਼ੁਰਗ ਆ ਸਕਦੇ, ਪਰਦੇਦਾਰਾਂ ਵਾਸਤੇ ਨਾ ਜ਼ਾਕਿਰ ਦਾ ਕਮਾਲ ਹੈ ਨਾ ਬਾਣੀ ਦਾ। ਜੇ ਕੋਈ ਇਹ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝ ਆ ਗਿਆ, ਮੁਸੱਲੇ ਤੇ ਯਾਦ ਅਸੀਂ ਗਿਰੀ ਹੋ ਸੀ, ਮਿੰਬਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖੀ ਖੜਾ, ਬਾਬਾ ਮਰਹੂਮ ਪੜਦਾ ਮਜਲਿਸ ਤੋਂ ਇੱਕ ਸ਼ਾਮ ਪਹਿਲੇ, ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਤੁਰ ਕੇ ਵੈਂਦੀ ਹੁਸੈਨ ਦੀ ਰੁੱਖੇ ਪਾਸੇ, ਅਲੀ ਬਾ ਭਲਾ ਹੋਏ ਜਿਹਨਾਂ ਹਾਏ ਕੀਤੀ ਹੈ। ਮਾਤਮੀ ਉਤਾਰ ਸਾਡੇ ਪਰਦਾਦਾਰ ਕੰਮ ਬੈਠੇ ਕਰੇ, ਇੱਕ ਇੱਕ ਦਾ ਦਾਮਾ ਨਪ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਮਾਈ ਵਕਤ ਮਿਲੀ ਕੱਲ ਫੁਲਾਂ ਜਾ ਤੇ ਮੇਰੀਆਂ ਦਹੀਆਂ ਆਸੇ, ਸੈਣ ਫਰਮੈਂਦੀ ਹੈ ਮੇਰੀਆਂ ਦਹੀਆਂ ਲਵਾਂ ਕੇ ਮੁਕਾਨ ਦੇਵੇ, ਮੈਂ ਖਾਲੀ ਵੱਲੀ ਜ਼ਰੂਰ ਹਾਂ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਖਾਲੀ ਨਾ ਵਾਲਾ ਹਿੱਸਾ। ਭਲਾ ਹੋਵੇ ਜਿਹਨੇ ਹਾਏ ਕੀਤੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੇਰੀ ਹਾਈ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਕਬੂਲ ਕਰੇ, ਤੇਰੀਆਂ ਦਹੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਵੇ। ਔਰ ਇਹ ਮੌਜਾ ਹੈ ਬਈ ਜਨ, ਸਵੇਰ ਤੋਂ ਸ਼ਾਮ ਤੱਕ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਨਾ, ਏਡੀ ਗਰੀਬ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜੀ ਅਜਾ ਹੀ ਟੁਰਦੀ ਮਰੀ ਸੈਯਦ ਹੈ, ਇਹ ਜਿਤਨਾ ਨੁਕਸਾਨ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ ਦਾ, ਸਵੇਰ ਤੋਂ ਲੈ ਕੇ ਸ਼ਾਮ ਤੱਕ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਨਾ, ਵੱਲਾ ਜ਼ਾਕਿਰ ਪੜ੍ਹ ਕੇ ਥੱਕ ਵੈਂਦੇ, ਅਜ਼ਾਦਾਰ ਨਹੀਂ ਥੱਕਦਾ, ਦੀ ਥੱਕ ਕੇ ਲੈ ਵੈਂਦੇ, ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲਾ ਕਦੇ ਥੱਕਦਾ ਡਿੱਠਾ ਨੇ, ਫਿਰ ਬਹਿ ਦੇ ਜ਼ਾਕਿਰ ਦੀ ਵਾਰੀ ਉਹ ਤਾਜ਼ਾ ਦਮ ਹੁੰਦਾ। ਮੌਜਦਾ ਜ਼ਿਕਰ ਜਿਹੜੇ ਅਕੀਦੇ ਵਾਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਆਏ ਬੈਠੇ ਹੋ, ਸ਼ਾਮ ਕੋ ਆਖਰੀ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਦੁਆ ਦੇ ਹੱਥ ਚਾਹੁੰਦੇ, ਹੱਥ ਥੱਲੇ ਬਾਅਦ ਚਾਹੁੰਦੇ, ਮਰਦ ਪਟਕੇ ਚਾਹੁੰਦੇ, ਮਜ਼ਦੂਰਾਂ ਸਰਾਂ ਤੇ ਚਾਦਰਾਂ ਰੱਖਦੀਆਂ, ਕੁਝ ਬਹਿਣਾ ਬੱਚੇ ਸੰਭਲੈਂਦੀਆਂ, ਸ਼ੀਆ ਤੇ ਬਾਵੇਂ ਸੁਣੀ, ਤੁਹਾਡੇ ਅਕੀਦੇ ਨਾਲ ਮੇਰਾ ਦਖਲ ਨਹੀਂ, ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਪਰਦਾਦਾਰ ਘਰਾਂ ਤੋਂ ਤੁਰਦੇ, ਜ਼ਖਮੀ ਪਹਿਲੂ ਵਾਲੀ ਸੈਯਦਾ ਉਹ ਰਾਹ ਤੇ ਆ ਖੜੋਂਦੀ ਹੈ, ਜਿੱਥੋਂ ਮੋਮਨ ਗੁਜ਼ਰ ਕੇ ਵੰਡ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਬਾਂਧਦੀ ਹੈ, ਹਰ ਵਲਦੀ ਹੋਈ ਮਜ਼ਦੂਰ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਕੇ ਚਾਦਰ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆਦੀ ਹੈ, ਪਾਈ ਵਹਿੰਦੀ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਪਰਦਾ ਨਾ ਭੁਲਾ ਹੋਵੇ, ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੇਰੇ ਵੈਣ ਇਬਾਦਤ ਵਿੱਚ ਕਬੂਲ ਕਰੇ, ਤੇਰੀਆਂ ਦਹੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਵੇ। ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਵੇਰੀ ਆਖਾਂ, ਪਾਈ ਵਹਿੰਦੀ ਮੇਰੀ ਧੀ ਦਾ ਪਰਦਾ ਨਾ ਭੁਲਾਵੇਂ।
ਮਾਵਾਂ ਬਹਿਣਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੋਰ ਇਹ ਮਸਾਇਬ ਦੇ ਜ਼ਰੀਏ ਦੂ ਸਤਰਾਂ ਤਬਲੀਗ ਦੀਆਂ ਹਾਇਲ ਤਾਂ ਕਿ ਹੱਕ ਅਦਾ ਹੋ ਬਣੇ। ਜਿਹੜੀਆਂ ਅਮੀਰ ਘਰਾਂ ਤੋਂ ਆਈਆਂ ਬੈਠੀਆਂ ਤੁਹਾਡੀ ਮਿਹਨਤ ਪਿਆ ਕਰੇਨਾ ਕਿ ਨਾ ਦਾ ਬਿਰਾ ਕਿ ਨਾ ਦਾ ਪੁੱਤਰ ਹਾਂ ਮਹਿਮਾਨ ਜਦੋਂ ਚੇਹਲਮ ਦੀ ਮਜਲਸ ਚਾਹੀਆਂ ਕਰੋ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਨਾ ਪਾਏ ਕਰੋ ਸੋਨੇ ਦੇ ਜ਼ੇਵਰ ਨਾ ਪਾਏ ਕਰੋ ਤੁਸਾਂ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਸੋਨੇ ਦੇ ਜ਼ੇਵਰ ਪਾ ਕੇ ਆ ਪਾਉਂਦੀਆਂ ਆਈ ਬੈਠੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਲੋਹੇ ਦੇ ਹੰਡੇਂਦੀ ਰਹੀ ਤੇ ਜਿਹੜੇ ਤਪਦੇ ਅੰਨਾ ਦੀ ਸ਼ਜਾਦ ਪਾਣੀ ਲੈ ਜਾ ਮਾਂ ਮਰਨ ਵਾਲੀ ਆਈ ਚੇਲਮ ਦੀ ਮਜਲਸ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਕੋਈ ਐਸੀ ਸਤਰ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਡੇਰਾ ਸੁਆਵੇ ਪਰਦੇ ਚ ਆਈ ਹੋਈ ਵਾਰਸਾ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਬਣੇ ਹਰ ਅੱਖ ਵਸ ਪਈ ਹੈ ਜਿਹਦਾ ਸਹਿਣ ਵਾਲੀ ਹੈ ਨਾ ਕੈਦਾ ਨਿਭਾ ਕੇ ਤੇ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਕੇ ਆਈਆਂ ਬੀਬੀ 28 ਰਜਬ ਦੀ ਟੁਰੀ ਬਿਨਾਂ ਪੁੱਤਰ ਭਤੀਜੇ ਮਰਾਏ ਨਹੀਂ ਚਾਦਰ ਲੁਟਾਈਏ ਕਿਹੜੀ ਜਾਤ ਢੇਰ ਤਕਲੀਫ ਹੋਈ ਹੈ ਹਾਂਜ ਵਸ ਚ ਨਹੀਂ ਹਾਏ ਹਰ ਬੰਦੇ ਦੇ ਵਸ ਚ ਅਗਰ ਨੌਕਰ ਦੀ ਬਾਤ ਸਮਝ ਆਵੇ ਤਾਂ ਹਾਏ ਵਾਜਬ ਸਮਝ ਕੇ ਕਰਾਏ ਬੀਬੀ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੂੰ ਇਕੱਠਿਆਂ ਦੇਖ ਕੇ ਸਕਲੈਨ ਚਾਹ ਜੀ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਬੀਬੀ ਆਦੀ ਉਈ ਤਾਂ ਹਰ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਢੇਰ ਦੁੱਖ ਹਨ ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਮੈਂ ਮੋਸਲ ਪਹੁੰਚੀਆਂ ਨਾ ਤੇ ਮੇਰੇ ਜਾਣਾਂ ਨਾਲੀਆਂ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਕੇ ਪੁੱਛਦੀਆਂ ਜੇ ਜ਼ੈਨਬ ਤੂੰ ਹੈ ਕਿੱਥੇ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਭਲਾ ਉਹਨੇ ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਔਰ ਦੂਸਰੀ ਬਾਤ ਜਿਹੜੀ ਬਿਰਾਂ ਨੂੰ ਮੋਸਲ ਦੇ ਸ਼ਹਿਰ ਚ ਮੇਰੇ ਜਾਣਨ ਵਾਲੀਆਂ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਦੀਆਂ ਜੇ ਤੂੰ ਜ਼ੈਨਬ ਹੈ ਕਿੱਥੇ ਤੇਰੇ ਉਸ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਦੇ ਮੁਰਖਾਂ ਚੌਖੇ ਪਾ ਲਈ 36 ਹਿਜਰੀ ਆਈ ਤੇ ਵਸਤੇ ਵੇਲੇ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਅਲੀ ਦੀ ਜ਼ਹਿਰੀ ਖਿਲਾਫਤ ਜਿਹੜੀ ਔਖੀ ਦੁਆ ਹੈ ਹੁਣ ਜ਼ਹਿਨ ਚ ਲਾਏ ਬਵਾਏ ਤੇਰੀ ਮਾਰਫਤ ਦੀ ਇੱਕ ਅੰਜਾ ਵੰਨੇ ਛੇਵੇਂ ਦਾ ਫਰਮਾਨ ਨੇ ਵਸਤਾ ਵੇਲਾ ਸੁਣ ਕੇ ਰੋਵਣ ਵਾਲਾ ਇੱਕ ਆਂਸੂ ਇਤਨਾ ਕੀਮਤੀ ਹੈ ਅਗਰ ਜਹਨਮ ਵਿੱਚ ਛੱਟੋ ਅੱਲਾ ਜਹਨਮ ਦਾ ਵਜੂਦ ਖਤਮ ਕਰ ਛੋੜੇ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਹਸਰਤ ਕੀਤੀ ਜਿਹੜੇ ਦਹੀਆਂ ਦੇ ਪਿਓ ਆਏ ਬੈਠੇ ਮਜਲਸ ਵਿੱਚ ਮੈਂ ਕੋ ਜ਼ੈਨ ਵਸਤਾ ਦੇਖ ਕੇ ਪਿਓ ਖਤ ਲਿਖਾਂ 18 ਬਿਰਾਵਾਂ ਨਾਲ ਮੇਰੀ ਸ਼ਾਇਨ ਟੁਰੀ ਜਲੇ ਕੂਫੇ ਪਹੁੰਚੀਏ ਹਾਲਤ ਕਿਹੜੀ ਹੈ ਅਲੀ ਐਸਾ ਗੈਰਤਮੰਦ ਇਮਾਮ ਹੈ ਜੇ ਕੂਫੇ ਦੇ ਬਾਜ਼ਾਰ ਬੰਦ ਕਰਾਏ ਗਲੀਆਂ ਬੰਦ ਕਰਾਈਆਂ ਕਨਾਤਾਂ ਲਵਾਈਆਂ ਐਲਾਨ ਕੀਤਾ ਉਸ ਪੱਖੀਆਂ ਬਾਹਰ ਨਾ ਆਵਾਏ ਮੈਂ ਤਾਂ ਜ਼ੈਨਬ ਦੀਹ ਨੂੰ ਪਹੁੰਚੇ ਸ਼ਾਮ ਹੋ ਗਈ ਅੰਧੇਰਾ ਛਾ ਗਿਆ ਗਲੀਆਂ ਚ ਐਲਾਨ ਵਧਾ ਕਰੇ ਦੇ ਕੋਈ ਬੰਦਾ ਚਿਰਾਗ ਨਾ ਬਾਲੇ ਮੇਰੀ ਹਯਾਵਾਂ ਵਾਲੀ ਧੀ ਮੈਨੂੰ ਵਸਤਾ ਦੇਖਣ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਜਿਹੜੇ ਬਜ਼ੁਰਗ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਬਾਹਰ ਆ ਕੇ ਧੀ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਸਹਿਣ ਦਾ ਵਸਤਾ ਵੇਲਾ ਕਿਹੜਾ ਪੜਦਾ ਹਸਨ ਬਿਰਾ ਬਹਿਣ ਦਾ ਮਾਂ ਮਲਬਾ ਆਇਆ ਅਲੀ ਚਾਚਾ ਜਾਨੂ ਵਿੱਚ ਆਏ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਤੇ ਸ਼ੋਹ ਦੇ ਬਾਂਦੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਮਹਮਲ ਤੂੰ ਲੱਥੀ ਬਾਬੇ ਦੇ ਜਾਨੂ ਤੇ ਕਦਮ ਰੱਖਾ ਕੂਫੇ ਦੀ ਸਰਜ਼ਮੀਨ ਤੇ ਆਲੀਆ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਆਏ ਸਾਦਾਤ ਤੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਕੇ ਜੇ ਮੈਂ ਗੈਰ ਸੈਦ ਆ ਨੌਕਰਾਨੀ ਦਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਲਫ਼ਜ਼ ਔਖਾ ਆਖ ਵੰਨਿਆ ਤਾਂ ਮਾਫ਼ ਕਰਾਏ ਪਿਓ ਦੀ ਜੋਲੀ ਚ ਪੈਰ ਚਾ ਕੇ ਕੂਫੇ ਦੀ ਜ਼ਮੀਨ ਤੇ ਰੱਖਸ ਅਲੀ ਦੀ ਦਾੜੀ ਹਨੀਵਾ ਨਾਲ ਫੁੱਸ ਗਈ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਰੋਵਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਪੱਤਾ ਹੱਸ ਅੱਜ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਬਣ ਕੇ ਪਹਿਲਾਂ ਦੀ ਹੈ ਕੱਲ ਕਹਿ ਦੇਣ ਬਣ ਕੇ ਆ ਸੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਆ ਦੀਆਂ ਲਿਓ ਅੱਗੇ ਬਾਬਾ ਟੁਰਾ ਪਿੱਛੇ ਦੀ ਪਿੱਛੇ 18 ਬਿਰਾ ਰਾਜੇ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਬੈਠੇ ਉਹ ਤਾਈ ਦੇ ਛਾਏ ਕਰੇ ਸਨ ਚੰਦ ਕਦਮ ਤੁਰ ਕੇ ਅਲੀ ਦੀ ਦੇ ਕੰਧੇ ਤੇ ਹੱਥ ਰੱਖੇ ਫਰਮਾਇਆ ਆਲੀਆ ਇਹ ਬਾਬਸ ਆ ਤਈ ਇਹ ਕੂਫੇ ਦਾ ਮੇਨ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ ਕਿਨਾ ਹਾਇ ਕੀਤੀ ਹੈ ਕਿਨਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣੇ ਸਹਿਣ ਖਾਮੋਸ਼ ਆਈ ਇਹ ਬਾਬਸ ਆ ਤਈ ਤੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਵੇ ਚਾਰ ਕਦਮ ਚਾ ਕੇ ਅਲੀ ਫਰਮਾਇਆ ਇਹ ਸਦਰ ਬਾਜ਼ਾਰ ਹੈ ਭਲਾ ਹੋਵੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹਾਇ ਕੀਤੀ ਹੈ ਮਾਤਮੀਓ 7-8 ਕਦਮ ਚਾ ਕੇ ਅਲੀ ਪਿਆ ਦਿਨ ਇਹ ਕੂਫੇ ਦੀ ਜਾਮੇ ਮਸਜਿਦ ਹੈ ਨਾਲ ਅਲੀ ਤੇਰੀ ਪੇਕੀ ਗੱਲੀ ਹੈ ਅਮੀਰ ਬੰਦਾ ਹੈ ਜਦੀ ਹਾਇ ਨਹੀਂ ਨਿਕਲੀ ਲਫ਼ਜ਼ ਪੇਕੀ ਗੱਲੀ ਦਾ ਹੈ ਠੱਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਦੀ ਬਾਬਾ ਤਾਰੋ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਕਰੀ ਦੇ ਮੈਂ ਤੇਰੀ ਧੀ ਨਹੀਂ
علی فرمائے جدہ پوتر نہ حسین تو میں جدہ پوتر بڑھ کے آسے حسین دی مارا دیو بھی مداز رلا میں جدہ لفظ حسین جگہ دے مسلح تے یاد آسن تدہ گری ہو سی رات دے اندھیرج پہنچی مجالس المنتظرین سائیں جعفر زمان نے واقعہ لکھیا ہے جڑے عقیدے والے عزادارو میں رات دے اندھیرج پہنچی جدہ دین چڑھا ہے نا 36 ہجری تو 40 ہجری دے درمیان علی دی ظاہری خلافت آئی جلے دن ہویا نا 1200 تو لائے کے 4000 تک کوفے دیاں عورتاں درخواستاں لکھیاں علی دے قدمے وچ ہر درخواست لکھی ہوئے سنے تیری دھی تے کو وستا دیکھن آئیے سارا تو امام ہے ساری اسرت جتنے نہیں تیری دھی کو پھرا ہوئے اسا تیری دھی دی بلوس نوکری کرنا چاہندیاں تیری دھی دی خدمت کرے سائیں اچھا گل خوشیاں لی ہے نا کہندی دھی واسطے کسے پیو نو کوئی عورت درخواست دے وے بغیر اجرت دے میں تیری دھی دی نوکری کرسا سجی گل خوشی والی ہے منبر دی قسم علی دی داڑھی پھس گئی عورتاں دیاں مولا خوش ہون دی بجائے رونا کیوں ہے اساں نے درخواست لکھیاں جو علی خوش ہو سی کوفے دی عورتاں میری دھی نو عزت پیاں دے دیاں بعد علی فرمائے ایک گل روئیں دی درخواستاں ڈھیر ہیں میری زینب رش کڈائی نہیں دی تاری تعداد دیکھ کے میری دھی دا دل نہ گھبراوے ایک کر کے میری دھی کو ملو اے ساری نوکری کرن آئی ہیں لیکن سین بطول آئی درس الہیہ دی تعلیم یافتہ آئی بی بی نے شاگردہ بنایا سین نے قرآن پڑھایا شریعت دا درس دیتا ساری پیاریاں ایک ڈھیر پیاری لگی سی جنا نا شریم ایک حسین فرمایا تو درس دے وقت تو پہلے آئی کر وقت تو پہلے آویا سین راز دیاں گلا کریا شریم رویا علی دی دھی رویا بتبیاں شاگرد آویں نا سین قرآن پڑھاویا ماتمیاں درد تا وقت مکیا کنیزا گرند ترے نا شرین ترے ابھی بھی داما نا پکیا کہ اللہ زبائے میری حسدت نہیں مٹی بلا ہوئے لفظا کو زین جگہ دیندہ میں اک جانے شام دی مسافرہ اے بھائی جانو خوش قسمت علی دے ویڑے چوین دی شادی ہوئی کہیں دے نال موسل دا وستا حسین بادشاہ دا نوکر نام عزیر اے زینب رکھ بھائی موسل انہا 36 شہر ہیں کہ ایک شہر ہے جی تو زینب چادر منگ دی گئی شادی دا دن مقرر ہوئے رکھتی تو ایک دن پہلے نوکرانیاں اطلاع دیتی بی بی شرین نہیں جن دی کل شادی ہے بہن پہ رون دی ہے اکھا سامن دے میں یار پہ یہاں وستی ہیں بی بی آدھیوں کو اکھا روئے نہیں علیہ دا حجرے چھو میری گل سنیں سین دا حکم آئینیا بیٹھی جی میں نمازی تشاہو دے چھو اکھا پہیاں وستیاں نے کہ ککھ نو نو سیڑے بی بی علی رو نہیں سار چاہ میرا چہرہ دیکھ میں علی دی دھیا ایڑا بندہ دے میں کو ساری زندگی مسائب اچھ روڑ نہیں آیا سار چاہ کے نا اس ڈٹھے چہرہ بابے دا نام میری شہن چاہیا بی بی اکھا میں علی دی دھیا تے 18 بھیرامہ دی پہنہ اے لب درا کے نا بی بی نو کوئی ویلا یاد آیا تے شہن دی اکھا وست پہیاں قدمت ہاتھ لا کے دیے بی بی میں ترونی ہوں جو کل شادی ہے اگے ہر روز تیرا چہرہ دے دیا ساورے دی مرضی تیری ملاقات دا موقع دے میں یا نہ دے میں بی بی میں کو تا تیرے کول نکلن تے ہجر روایا تسا کیوں نے اے میں جاننی ہے تو علی دی دھیے تے 18 بیراما دی بہنے بی بی ادے تک رون دا رٹھم وعدہ ہو لا شریک اللہ دا قران وچ فیصلہ نظر آئے اللہ مخلوق واسطے ایک موسم نہیں بنایا اللہ بنے تے وقت بدل بدل کے دین دے امیر کو غریب چ بنائیں دے غریب نو امیر چ بنائیں دے اد یہ بیوی آسان کر کے دس کی آکھنا چاہنی اے بجھارا تے پہلی اے بے غریب امیر ہو ہیں تے امیر غریب ہو ہیں دے بی بی آسان کر کے دس تیری سادگی دیکھ کے آسان کر کے کھڑا پڑتا سینہ دیئے جے اے پہلی تے بجھارت لگ دیئے ہی نا میرے سر تو چادر ہٹا میرے وال کھول میرے چہرہ پہچان امیر بندے دی بے شک دھان نکلے جڑا مکانی تے زدارے آئے ضرور کرے سی آدھی بی بی میڈی کے جرت علی دی دھی دے سر دے وال کھولا سر تو چاندر ہٹا ماں بی بی آدھی چھڑے وال نہ کھول میرے چہرہ رج کے پہچان آدھی سین اللہ مان آکھ میں کوئی ان واقف ہاں عرص ہو گئے تو قرآن پڑھاویں میں تیرے چہرے دی تلاوت کریں دیاں تو راز دی گل کریں میں تیرے چہرے دی تلاوت کر دیاں بی بی قیامت آ سکدی ہے
میں تیرے چہرے تو نہیں بھول سکتی. سیدہ معافی دی وائے بی بی آدھی ہے اے دے مار نہ کر ہوں تک تائم میں کو ڈٹھے ویڑے قرآن پڑھائیں دا. اگر میں زینب تینو بازار دے رش وچ مل ونجا پہچان ویسے ملو جنا آئے کی تھی قدمہ دے ہاتھ لا کے آدھی اللہ مان لاکھ تیرا چہرہ کوئی بازار دا جوڑے. بی بی آدھی ہے گھبرا نہیں میں اکبر دی برات تیرے گھر لایا سا. ہاتھ اس بندے دا ماتم واسطے نہیں اٹھیا جے زندگی وچ برات دتی ہوئے پوتر سیرے پائے ہوئے نا ماں دے ہاتھ بچ گئے ہوئے. کدیاں دھیاں دے پردے ہوئے سائن فرمایا تے کتا ڈامن والا وقت دساواں جن دے نال تیری شادی ہے. میرے بھرا مظلوم دا نوکر ہے بڑا غریب ہے مفلس ہے نادار ہے. تیری شادی تو بعد بڑا بخت لگ سی بڑی دولت آسی اس نے اندازہ ہی نہیں حکم میری طرف منت کریں آکے علی دی دھی پیا دی موسل دا رواج ہے جن کو دولت ڈھیر ہوئے نا وہ بازار چاون والے قیدیاں پتھر مرے دے. اج کل بعد کوئی قیدی بازار چاوے وہ کو جھڑک نہ دے سی. بی بی قیدی مجرم نہیں ہوندے. بی بی ادی ہر قیدی مجرم نہیں ہوندا کدے شریف جڑا ویندا سین. پھر ملاقات کدوں سی بی بی اکبر دی برات تیرے گھر لایا سا. وقت بدلے حالات بدلے پہلا لفظ میں صاحب دا کنیز وس پئی سین اجڑ گئی شرین واس پئی زینب اجڑ گئی. کوئی بندہ فتویٰ یا اعتراض نہ کرے شادی میں چار یا پانچ دفعہ برات دا لفظ استعمال کیتا ہے. کیڑی برات 28 رجب رات دا ٹائم زینب دے پلوڑے دی برات مدینہ چھوڑا ترائے نو مکے پہنچی 4 مہینے اللہ دے گھر دی پناہ وچ گزارے. 8 ذی الحجہ نو حج عمرہ مفت دے تبدیل کر کے سفر جاری کیتا. 2 محرم 12 مربع میل نے نواد جنگل اور واگ پکڑی تھکی ہوئی برات کربلا لے پئی. اور جوانوں پہلی برات آدم تو لے کے قیامت تک جن دے لٹن والے 23-28 ملکاں دے بدماش ہیں. 7 محرم نو بدماشاں دا رش اتنا ودھیا کہ اکبر دی بارات تا پانی بند ہو گیا. 8-9 اوکھی گزری 10ویں علی رات قیامت تو گھٹ نائی اکبر اذان آکھی بارات تے لٹ پائے گئے. پہلے گھوٹ نو مارنے ود سبالے ود مہمان ود جوان ادن شیعہ رون دے میں دم مار کیوں نہیں ویندے فقط جوانا مہمانا بڑھنے نہیں نے مارا او کوئی مارا نے جڑا ماں دی جھولی چ بولی 13 ضربہ نال کسی کربلا دا غریب ادو آخری ضرب چلی ادو چادر لٹی گئی. جڑے پپیاں بہنا تے ماما اکبر دی شادی واسطے جوڑے ان سونے دے زیور لٹ لے. 11 محرم گڈی چڑھا نلائک دکان دے نلائک زیور ودنی گٹ بن کے لائن سجاد پردے داراں پوا مقدمین پردے ان اتنے وزنی ان 24 سالاں دے جوان چاہے تے کمر ضعیفہ وانگ جھک گئی ٹوٹ گئی نا جگر پھٹ گیا جڑا ڈٹھے سیور اکھا خون جاری کیتا ہے. آلیا کن تے ہاتھ رکھیا دیا میرا پہلا پرچہ تو خون بیٹھا رونے اما جگر پھٹ گیا. بی بی آدھی اس تو پھٹ گئی لوہی دے زیور انتے ہاتھ نفیس ہے نا شاید سمجھ نہ آوے تو تڑا گریہ نہ ہوئے. امام آدم کو عدالت روائے کیڑی کو دے ماں کہیں دا گھٹ نقصان ہے. اکبر دی ماں نو اکھ پاک سی نہیں میرا 18 سال دا جوان آئی. قاسم دی ماں اکھ سی نہیں میرا لتھا تے لاش تے گھوڑے بھج گئے. اصغر دی ماں اکھ سی نہیں میرا بولی نہ بولیں دا ایک دی اترائے واری کٹھا. ماتمیوں ماں پوتر گلن بیٹھے کریں دیں کن پچھو لہور علی شہین ہاتھ ودا ہے پتر دے کن المولا کے دی بیمار رت روک زیور میں کڑے میں راضی دی بہنہ میں نوکر دی بہن میں زیور پیسہ تے دے زیور تقسیم ہوئے سن مل گئے زیور ٹور پئی برات 36 شہراں اعلان ہویا مرد گلیاں چ عورت مکاناں دی چھتاں تے. سارے بادشاہ نال ایک باغی جنگ کیتی ہے باغی مارا گیا اون دی بہن کہہ دے جڑا تماشا بنائی سی صدا میر اس نو انعام دے سی. تو سمے نے کول سن کے رونے ان جنہاں دی اکھیں چ آنسو آئے موصل دے باہر برات رک گئی
منادی علی اعلان شروع کیتا ہے بازار سجاؤ باغی دی بہن آ گئی ہے اکبر دی برات دا مکمل انتظام ہے پلنگ اٹھے دوڑے منادی علی دے سامنے ہاتھ بن کے دے حیا کر میں شہر دا واسی ہاں بازار دا ماحول نہیں جس نہ کر میرے حقوق ہیں اج میرے گھر آنی ہے میرے پیر دے پتر اکبر دی برات شریعت دے وارث نہیں جس ماحول نال چنگا نہیں لگدا تینوں کیڑا پتہ ہو سکدا ہے اکبر دی برات نال اکبر دی ماں ہوئے اکبر دیاں پھوپیاں ہوئے اکبر دیاں بہناں تے تو پیا بنے نے بازار وچ مرداں دا رش چپ کر کے گزار بہناں بہناں ہوندیاں برات او آبا گئی جڑا مارا گیا بہناں بہناں ہوندیاں بھاویں اپنیاں ہوئے بھاویں کسے غیر دی ہوئے کمینہ دے سدا امیر ناراض ہو سی ادے تیرے امیر تے لعنت ہوئے زیادہ پڑ گیا ایک منٹ دے بعد میں وین کرنا اپنے آپ نو ادے شام والا جدے لٹا ہے نا کائیں شریف کو لٹا ہے دیکھتا ہوا جے بہن برادی محبت دے زیور پائے نو کو سونے لگے ماتمی آئے بازار دے باہروں جنہ گوئی تے دیلے لفظوں دے واسطے ہائی اکبر دی برات لیکن پہچان نہیں سگا عبرت دی انگل منہ پائس سانگا تے سارے پہلا سر حسین دا قرآن دا پڑھ دے سورہ کاف کی تلاوت سانگ لائش ادھر نیزے تے قرآن یا نبی پڑھ دے یا امام نہ مقتلے چ ونیا نہ تے کو سانگ تے چاڑے نہ جن آنکھیں چ ہن تک آنسو نہیں آیا دوجا سر ڈٹھ جاندی مس پہ لاندی گئی اکبر دی سانگ تلے آ کے نا خدائر دعا دی جھولی چاہیے اندے میدا اللہ کیڑا سونا جوان ہے شالا ہی دے لاہڑ تو پہلے ہی دی ماں مر گئی ہوئے بھلا ہوئے جنہ آئے کی تھی کہ جیدی تنگ رسی آئی لیلا دا وین ہے بد دعا نہ دے میں کوئی حاجرہ میں کوئی اہم میں اکبر دی ماں میں تا پوتر دے قاتل نو ہستا آندی دے دیا جیندی اولاد کوئی نہیں آخری شر اندے بعد وین ونگرے وال گلی چو خون منہ چو ماں دا دودھ اے باب الہوائے چوٹیاں لے لیس کردا سر ہے میں سر ڈٹھس ادے میڈ اللہ میں کو معاف کرے میں جواناں دے سر ڈٹھن میں سوچیں دایا لڑے ہو سی کنا نہ مارے ہو سو پھر مری گئے ہو سی اس بچے دے سر تو پتہ لگدا ہے جنگ نہیں کہیں شریف کو لٹ پے گئی این سامنے بچے تا ماں دی جھولی چوندے اے تا بولی نہیں بلیندا اے تا ماں تو ماں نہیں شڑیندا چاوے والے دے مکانیاں بس سان گلا کے دے کٹھا رائے خدا تے دا جور تے دا سر دے کے نا میں کو عیسیٰ تے مریم دا قصہ یاد آئے ماتمیوں نو کے سنا تے اسکر بولے عزیر میں نو لکھ تو پانی منگے بھلا ہوئے جی نہ ہائے کیتی ہے دعا منگو کوئی بادشاہ نہ اجڑے اجڑ ونجے نوکر سامنے نہ ہوئے دوسری بات کوئی گھر نہیں مل سب جہاں گھر موت نہ آئی ہوئے کہیں دا ڈھیر پیارا سجن مر جاوے نا جہاں دا تو نہ نہیں بدی ہوئے اکثر دے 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 سو کوئی ڈھیر پیارا سجن ٹور ونجے یا کوئی کڑی الجوان ٹور ونجے نا سجنہ دی حالت کی ہوں دی اکھاں خوشک ہوں دی سکتا تاری بالکل چپ کر کے نا اس میت تو دے دے راسن اس کیفیت والا تڈا روندا ہے جدا کوئی سجن بن کے ڈھا مارے کوئی پرچاوے نا پھر وا تندا جگر پھٹدا ہے روندا ہے اسکر بولا ہے عزیر دی جھا نکلی نوکر نے باکر دی جھا نکلی سجادہ دے اچھا نرو سر نال ماما کہے دے ماتمیے میں پڑھ درا نہ سہی ہم سجاد لے جنا ایک تیر آ جڑا کمان چ نکلا اے او ظاہر دے کنا تے آئے ایویں آئے جویں جھک دو پانیاں دے قدماں تے ہاتھ لائے جدے کہندی تے ڈر بھی لے جائے تیرے چہرے تے دونے میں پہچان نہیں کر سکیا راز نہ ہوئے تعارف کرے آزاد کون ہے سیدوں معاف کرے آئے آدھا نام آئے سیدہ دا ججا کوئی شریف جڑ ملے اندھے کل ذات نہیں پوچھیں آدھے قیدی کڑھے رات نہ پوچھاں گے قیدی آدھے لیکن پانی رونن غیرہ دا مریر خون ودا رولا ہے ذات جس نہ دستان کرا وطن کیڑائیں
وطن تے بائی کے بھی وطن نرو وانا لے سیدہ دا جا مستان میرا وطن مدینہ آدھے قیدی مدینہ بوں دا شہر محلہ کیڑے سیدہ دا جا روز دی چانڈل دیے میں دے ویڑے چاند آدھے یقین ہو گئے محلے بنی ہاشم دے رہنا اون محلے نال میں دا بوں دا سا گئے اون محلے چ میں دا ایک پیر آدھے جن دا نام حسین ہے حسین لو جان لے سیدہ دا جی میں جاننا ہے جو کوئی نہیں جاننا شرم نہ کر یار تیرے مذہب وچ وینی بات تے آدھے حسین نہ جاننے وا جان دا اس میرے پیر دا ایک وڈا پوترا جن دا نام سجاد آئے او ماتمیاں جڑا سجاد کولوں سجاد پچھیا اے سیاں دا کے ہاتھ کڑیاں لے چائن میں دعا منگنا تو امین آک امام دی آواز آندی اے منگ دعا شالا حسین دا سجاد مر ونجے آدھے قیدی نو یا تیری کن تے تازیاں لے مارا سیدہ دے باکر لال چولا ہٹا حسین دی ماں تو روین قبول کرے سیدی آدھے قیدی میں ظلم نہیں کریں لا جنہ ابتدا توجہ نال سنی آدھے قیدی انہیں تاکہ سیدہ دے میں نے گھر آؤں سیدہ دے انہیں تاکہ ظلم کرے سا ازہیر آدھے قیدیاں میں نے گھر آؤں نہیں علی دی دھی دی کنی دے جدہ میں شادی کی تھی آئی بی بی زینب سختی نال منع کی دا کوئی قیدی بزار چاہے ہر کوئی جھڑک دے وے تین جھڑک نہیں دے وے تین ڈالے جا سچا تیری ہر گل سچی ہے آخری گل دا جواب میں دے پیر دا ایک پوترا ہو جہاں ناؤں میں لی اکبر آئی میں دے پیر وعدہ کی دا جہاں اکبر جوان ہو سی میں پتر نو سیرے پیسا اکبر دی برات دے گھر لیا سمبول اکبر سیرے پائے یا کوئلا امیر بندہ بے شک نہ روے جڑا مکانی بن کے آئے بیٹھے سیدہ دن روائی کئے تجری آئی ڈاو محرم آ فجر دے ٹائم آ اکبر دے سینے چ سانگ بھاج گئی آئی آدھائی دا مطلب تو برات دے نالا میں آ تینوں گھر لے میں آ تج زیور لے لا زیور لہن دلام آیا ہے سیدہ دے تانے نمار میں دے مان کربلا مک گیا ہے آدھائی قیدی میں گھر دے نا چلا تو رونا ہے سیدہ دے میں مجبورا جاوے علی دے مکانی او جملے جنت مجل سمو کوئی نہیں آدھے کہہ دیا تیری ہر مجبوری حل کرے نا سیدہ وینا ہے میری پہلی مجبوری ہے سجے کبے نہ دے کمیدی اماما دے کھلے ہوئے والے آدھے تیرے پردہ دار ازاد کرے نا سیدہ دے اس تو دی مجبوری ہے سانگا ٹرسن تمہیں ٹرسن آدھے کہہ دیا مرنا لیا لال کوئی مر نہیں ویندہ سیدہ دے اچھا نہ بول او سن دی کھڑیے جیڑی ستر قدم تے کستا دے دی رہی آدھے تیریاں سانگ یامل کہہ دی کہنا ہے سیدہ دے لہدے مردہ آدھے کہہ دے کل چابین میں تیرے توک لہینا امام اشارہ دیتا ہے جڑا سپاہی ہستان لائے ماتمیوں سپاہی کھلا آیا دے چابین دے میں کہہ دی گھر لائے مہلا جندہ گوش دے دے لے بندہ ماتم دی تیاری کرے سپاہی کھلا آیا دے چابین دے میں کہہ دی گھر لائے مہلا حرامی دشمن آئی تانہ دے کیا دے ازہر ایک یام گھر دے کہہ دی ان پہلے زمانت دے آدھے مو منگی زمانت دے نا آدھے ون چار ہزار دینار لیا ماتمیوں بوں وڈی رقم آئی اپنے گھر والے پاسے دوڑے ویڑے چاہے حالت کیڑی ہے سرینے دادا یا نالے نا اکبر دی برات واسطے کلینا ودی وی چھے دیئے مسند ودی لے دیئے ایک مسند بڑھائیے آدھی ایتھے حسین بہنا ہے ایتھے وفاد قرآن غازی بانا ہے ایتھے میرے پیر سجاد بانا ہے ایتھے پانچ سال دے باکر بانا ہے یعنی شرم آوے ہو نہ روے جنہیں مزہ بچ وینی بادہ تیل اور میری اماما بینا ایک کمرہ جنہیں چھو پھول لیں دی آئیے دائیاں کری آدھیاں پتر تا جوان کوئی بھی سیج کہیں دیئے آدھی اکبر تنال اکبر دی بن دی بہنا ہے ایک کمرہ جنہیں سامنے کالے رنگ دا پردہ لائے دائیاں پہیں آدھیاں آپ
ਆਪਣੇ ਘਰ ਪਰਦੇ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ, ਆਦੀ ਉਸ ਬੀਬੀ ਬਾਣਾ ਜਿਹਦਾ ਸੂਰਜ ਹਯਾ ਕੀਤਾ, ਸੂਰਜ ਹਯਾ ਦਾ ਲਵਜ਼ਾ ਹੈ ਯਾਉਲੇ ਮਾਤਮ ਕੀਦਾ ਹੈ, ਆਦੇ ਕਲੀਨਾ ਨ ਵਿਚਾ ਉਹ ਮੈਂ ਕੈਦੀ ਵੇਖਾਇਆ ਜਿਹੜਾ ਰਾਤ ਵੱਡਾ ਰੋਂਦਾ ਹੈ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਤ ਦੇ ਵੈਣ ਕਬੂਲ ਕਰੇ ਤਦੀਆਂ ਦਰੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਵੇ, ਉਹ ਜਵਾਨਾਂ ਉਹ ਦਿਨਾਰ ਆਓ ਕੇ ਹੱਥਾਂ ਤੇ ਰੱਖੇ, ਸਿਪਾਹੀ ਨੂੰ 4000 ਦਿਨਾਰ ਦਿੱਤੇ, ਰਕਮ ਅਦਾ ਹੋਈ ਸੱਜਾ ਤੇ ਜ਼ੇਵਰ ਲਹਿ ਗਏ, ਬਾਕਰ ਆਜ਼ਾਦ ਹੋਏ। ਉਹ ਜੁਮਲੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਮਜਲਸਾਂ ਮੁੱਕ ਪੈਂਦੀਆਂ, ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਵਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਵਾਅਦਾ ਮੁਕੰਮਲ ਹੋਇਆ ਹੈ, ਖੁਸ਼ ਕਿਸਮਤ ਆਈ ਸ਼ਰੀਨ ਬਾਈ ਸਜਾਦ ਤੇ ਬੂਹੇ ਤੇ ਰੁਕ ਕੇ ਸੈਣ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤਾ ਹੈ। ਉਹ ਮਾਤਮੀਓ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹੀ ਦੇ ਵਿਹੜੇ ਚ ਆਇਆ ਹੈ, ਚਿਹਰੇ ਤੇ ਦੂੜਾ ਹੀ ਪਹਿਚਾਣ ਨਹੀਂ ਸਕੀ, ਆਦੀ ਕਹਿ ਦੇਣ ਅਕਾਲੀਨ ਤੇ ਬਾਏ ਬੀਬੀ, ਆਦੀ ਮੈਨੂੰ ਹਰ ਕੋਈ ਕਹਿ ਦੇਣਾ ਕੇ ਤੂੰ ਕਹਿ ਦੇਣਾ, ਜਦੋਂ ਮੈਂ ਵਸਦੀ ਆਏ ਮੈਂ ਤੈਨੂੰ ਕੁਰਾ। ਹੁਸੈਨ ਦੀ ਮਾਂ ਯਾਰ ਤੇਰੇ ਵੈਣ ਕਬੂਲ ਕਰੇ, ਬੋਲ ਜ਼ਰੂਰ ਗਈਆਂ ਕਹਿ ਭੈਣ ਦਾ ਇੱਕ ਭਿੜਾ ਮਰ ਵੰਨੇ, ਭੈਣ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਵੰਜ ਬਾਂਦੀ ਏ, ਮੈਂ ਉਹ ਭੈਣਾ ਜਿਹਦੇ 9 ਭਿੜਾ ਮਰ ਗਏ, ਮੈਂ ਗੁਜ਼ਰੀ ਆਏ ਜਿਵੇਂ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਹੀ ਕੋਇਲਾ। ਆਦੀਏ ਕਹਿ ਦੇਣ ਤੇਰੇ ਜੁਗਤੇ ਦੇ ਨਾਲ ਤੂੰ ਮੇਰੇ ਘਰ ਮਹਿਮਾਨ ਹੈ, ਜੇ ਕੁਰਾਨ ਪੜਾਇਆ ਲਈ ਦੀ ਥੀ ਜਾਇਲਾ ਬਾਈ, ਆਦੀ ਆਈ ਕੋਈ ਮਹਿਮਾਨ ਆਵੇ ਉਹਨੂੰ ਖਾਣਾ ਦੇਵੇ, ਖਾਣਾ ਨਾ ਖਾਵੇ ਠੰਡਾ ਪਾਣੀ ਆ, ਜਿਹੜਾ ਮੁਕਾਣੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਬੈਠਾ ਹੈ। ਆਦੀਏ ਕਹਿ ਦੇਣ ਮਿਰਾਜ ਬੋਲ ਤੇਰੀ ਕਿਹੜੀ ਖਿਦਮਤ ਕਰਾਂ, ਓਏ ਮਾਤਮੀਓ ਜਿਹੜਾ ਖਿਦਮਤ ਦਾ ਮੌਕਾ ਮੰਗਾ ਹੈ ਬੀਬੀ, ਆਦੀਏ ਜੇ ਫੜ ਸਕਦੀ ਆਪਣੇ ਵਿਹੜੇ ਚ ਖਵਾਉਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ। ਆਦੀਏ ਕਹਿ ਦੇਣ ਖੁਸ਼ੀ ਵਾਲੇ ਘਰ ਵੈਣ ਬਦਸਮਣੀ ਦੀ ਅਲਾਮਤ ਹੋਵੇ, ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰੇ ਨੀ ਆ ਜਿਹਦਾ ਬਰਾਤ ਆਈ ਮੈਂ ਵੈਣ ਬੰਦ ਕਰ ਦੇ ਸਾਂ, ਤੇਰਾ ਲੋਹੇ ਦਾ ਜਿਗਰ ਨਹੀਂ ਆ, ਇਸ ਤੋਂ ਉੱਤੇ ਮਸਾਇਬ ਨਹੀਂ ਆਉਂਦੇ, ਸ਼ਰੀਨ ਕੁਰਸੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ ਲੈਣਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠੀ ਹੈ, ਮੈਂ ਦੀ ਸੈਣ ਸਰ ਦੇ ਵਾਲ ਖੋਲੇ ਪਹਿਲਾ ਪਹਿਲਾ ਵੈਣ ਕੀਤਾ ਹੈ। ਆਦੀ ਆਇਓ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਵੀਰ, ਸ਼ਰਮ ਨਾ ਕਰ ਯਾਰ ਤੇਰੇ ਮਜ਼ਾ ਵਿੱਚ ਵੈਣ ਇਬਾਦਤ, ਕਦੀਆਂ ਦਹੀਆਂ ਨੇ ਪਰਦੇ ਹੋਏ ਨਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਮੇਰੀ ਆਖਾਂ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਹੈ। ਆਦੀ ਕਹਿ ਦੇਣੇ ਨਾ ਵਤਨ ਚਾਵੇ ਆ, ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਮ ਹੈ, ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੇ ਫਿਰਾ ਦਾ ਨਾਂ ਹੈ। ਆਦੀ ਕਹਿ ਦੇਣ ਫਿਰਾ ਦੇ ਬੇ ਫਿਰਾ ਉਸਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਚਾ, ਇਹਦੀ ਗਰੀਬ ਮਿਰਾਜ ਆਦੀ ਹਸਨ ਦਾ ਵੀਰ, ਗਾਜ਼ੀ ਦਾ ਵੀਰ, ਹਨਫੀਆ ਦਾ ਵੀਰ। ਆਦੀ ਕਹਿ ਦੇਣ ਬਦ ਸਮਣੀ ਨਾ ਕਰ, ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਪੀਰ ਦੇ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਨਾਂ ਕੋਈ ਬਿਰਾ ਦੇ ਪੁੱਤਰ ਨੀ ਤਨਾ ਚਾ, ਜਵਾਨੋ ਏਡੀ ਗਰੀਬ ਬਿਰਾ ਜਾਈ, ਬੀਬੀਆਂ ਦੀ ਸੱਚਾ ਦਾ ਬਾਬਾ, ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਅਸਲਰ ਦਾ ਬਾਬਾ, ਆਦੀ ਕਹਿ ਦੇਣ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਹੀ ਆ, ਇਹ ਨਾ ਵਤ ਨਚਾਵੇ ਆ, ਕੋਈ ਬਿਰਾ ਦੀ ਅੰਧੀਆ ਇੰਨੀ ਤਨਾ ਚਾ, ਕਹਿੰਦਾ ਲੋਹੇ ਦਾ ਜੀ ਗਾਰੇ ਖੰਡ ਕਰ ਬਾਵੇ ਆ, ਬੀਬੀਆਂ ਦੀ ਲੁੱਟੀ ਕੁਬਰਾ ਦਾ ਬਾਬਾ, ਆਇਓ ਵਿਛੜੀ ਸੁਗਰਾ ਦਾ ਬਾਬਾ, ਆਇਓ ਸ਼ਾਮ ਦੀ ਕੈਦਣ ਸਕੀਨਾ ਦਾ ਬਾਬਾ। ਥੱਕ ਗਏ ਹੋ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਸੈਯਦਾਦੀਆਂ, ਤੁਹਾਡੇ ਹਿੱਸੇ ਦੀ ਸੱਟਾ ਰੇ, ਜਿਹੜਾ ਦੀਆਂ ਦੇ ਨਾਂ ਰਲ ਗਏ, ਆਦੀ ਕਹਿ ਦੇਣ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਆਪਣਾ ਨਾ ਚਾ, ਤੂੰ ਵੈਣ ਕੀ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਬੋਲ ਪੈ ਗਏ, ਬੀਬੀ ਆਦੀ ਜੇ ਮੈਦਾ ਨਾਂ ਸੁਣਨਾ ਹੀ ਵੱਤ ਕੁਰਸੀ ਛੋੜ, ਸ਼ਰੀਨ ਕੁਰਸੀ ਛੋੜੀਏ, ਬੀਬੀ ਆਦੀ ਵਾਲ ਖੋਲ, ਸ਼ਰੀਨ ਵਾਲ ਖੋਲੇ, ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਦੇ ਗੱਲ ਚ ਬਾਹੀ ਪਾ, ਮਾਤਮੀਓ ਕਲੀ ਦੀਆਂ ਬਾਈ ਸੈਣ ਦੇ ਗੱਲ ਚ ਆਈਆਂ, ਬੀਬੀ ਆਦੀ ਲੁੱਟੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵੀਰ, ਜ਼ੈਨਬ ਦਾ ਨਾਮ ਆਏ ਗੱਲ ਚ ਬਾਈ ਕੱਢੀਆਂ ਸ, ਉਜਰੇ ਤੋਂ ਦੌੜੀ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਲ ਵੈਲੀ ਹੈ, ਆਦੀ ਕੁਰਾਨ ਚਾਹੀਦੀ ਆ, ਕੁਰਾਨ ਤੂੰ ਪੁੱਛਦੀ ਆ ਕਿਹੜੀ ਜ਼ੈਨਬ ਵੇ, ਮਾਤਮੀਓ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਚ ਆਇਆ ਸ, ਕੁਰਾਨ ਹੱਥਾਂ ਤੂੰ ਬੁਲੰਦ ਹੋਇਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੇ ਸਰ ਦਾ ਚੱਕਰ ਲਾਇਆ ਹੈ, ਇੰਨਾ ਮਾਰ
يريد الله ولي يلهبا هذه من قيا جت زينب ابرا كن گئی ائی تند چولے تدی ماسی تے آیا بی بی ادی مجھے مگ گئے ماں اکبر دی او جاگیر دے وچ میں کو شمر تما لعنت اللہ علیہ کیا بات جزاک اللہ